الوغ اليوم جينا ليكسبو ايسي مراكش باش نعرفوا بلا مارك ديالنا ونقربوها بزاف لي فارماسيان اي لي بارا فارماسي باش نعرفوا بالمنتجات ديالنا اللي كان كيلقاوهم اكزاكتومون اللي كنعرضوهم وباش يعرفوا لي كومبوزون وبلي كوم كوا سي دي برودوي لي هما ناتوريل فيغان 0% برودوي شيميك ديجا لا مارك سي اون مارك اللي هي معروفه عالميا وفي انها يلاه دخلت المغرب دونك صافي دي زاني دونك اون 2015 مي فيو كو يلاه بدينا كنعطيوها لي ريفوندور دونك تتسوق عند لي فارماسي اي لي بارا فارماسي سي نورمال كلشي كيبغي يعرف دونك لي كونديسيون لي كومبوزون كيما قلت لك دونك تيبغيو يعرفوا شويه على لا مارك دونك لا مارك كيما قلت لك ديجا هي معروفه عالميا اون بلوس لافونتاج اللي فيها دونك سي كو سي دي برودوي ناتوريل ا 0% برودوي شيميك et vegan aussi et le plus important c'est que c'est efficace donc on a un très très bon retour alhamdoulillah كاع اللي جرب لا مارك تعاود يرجع les gens ils deviennent accro nos produits et عندنا une donc un large choix que ça soit les produits pour le visage ou là le corps donc عندنا tout ce qui est anti-âge anti-rides donc anti-âge global pardon aussi عندنا l'anti-tache اللي حنا معروفين به بزاف parce que le l'anti-tache ديالنا c'est le seul qui est à base de viniférine donc la viniférine c'est un brevet c'est breveté donc c'est un composant اللي عندنا حنايا بوحدنا و qui est 62 fois plus efficace que la vitamine C et il n'est pas photosensible donc le sérum عندنا حنايا anti-tache qui يدار بالنهار وبالليل وكيدار حتى في الصيف donc c'est pas comme les autres anti-tache اللي معروفين واللي تيكونوا اللي متوفرين في السوق c'est vraiment le best-seller عندنا c'est le programme Vino Perfect le programme anti-tache éclat Donc, هذا هو اللي كيخرج عندنا بزاف اي بيان سور لي زوتر بروغرام كاين لانتي اج لو ريزفيراترول ليفت تا هو اي لي تري كونو فيو كو فيه دي برودوي تا هما ناتوريل دونك فيه لو كولاجين فيغان فيه لاسيد هيالورونيك وفيه لو ريزفيراترول سي ان برينسيپ اكتيف اوسي اللي حنايا كنخدمو به كي اكستري دو ريزان باسكو لا مارك كلها لي برودوي ديالها دونك سي اكستري دو ريزان اي دو لا فين Alors, on a 169 dirhams et 1300 dirhams, donc gagne les budgets. En plus de ça, je vais vous dire, rapport qualité-prix, on est les meilleurs sur le marché.